پيئي پچار، ته اڄ تماچي آيو، مرڪن ملاحن جا، ٻانڌن مٿي ٻار، وڌي ڄام ڄمار، جنهن مياڻيون موکيون. سگهڙ پروگرام ۾ عبدالستار ميربحر اوهان کي سلام پيش ڪري ٿو. اڄ هن پروگرام ۾ اسان وٽ مان وارو سگهڙ مهمان نظر محمد شيخ آيو آهي. کيس ڀليڪار چئون ٿا. ادا نظر محمد توهان خوش آهيو توهان جي طبيعت صحيح آهي ٺيڪ آهيو ڳوٺن ڏي خير آهن. سائين الحمدلله الله جا احسان فقير سائين. اڄ هن پروگرام ۾ اسان کي سگهڙائپ جي ڪهڙن نقطن کان واقف ڪندؤ اها مهرباني ڪيو اسان تي. سائين بيت آهي هنر سر عمر ماروي ۾ هڪ ڪڙيو جنهن کي هڪ ڪڙيو چئجي پنج لفظ آهن هڪڙو ئي مقصد لفظ هڪڙو ئي مقصد پنهنجا پنهنجا رکي. جڏهن عمر ماروي کي قيد ۾ رکيو پوء سونا زيور هار سينگار کڻيو خدمت ۾ پيش ڪرائيس پيو تنهن مهل عمر سان مخاطب ٿي چيائين ماروي پئي عمر کي چوي ته منهنجو من موهي وڌو عمر اولڙ ڪن کائن پيئن خوش ٿيان جي عمر اولڙ ڪن وڻي سو وجود کي جي عمر اولڙ ڪن سي ٿي ساريان سڱرن تي جي عمر اولڙ ڪن ڪيون لاٽون عمر اولڙ ڪن تنهنجي نير ۾ نظر چوي. واه واه ادا واه. سائين چير ٿيندو هر لفظ جي مقصد ۽ معنيٰ پنهنجي پنهنجي هوندي. هاڻي جڏهن ماروي کي عمر قيد ۾ رکيو ان وقت جيڪي ماڻهو مان سامان موڪليس پيو ان مطابق چيس پئي ته اهي مون کي ڪونه ٿا وڻن ڇو ته منهنجو من اوڏهين موهيل آ. منهنجو من موهي وڌو عمر او لڙڪن. هڪڙو لڙڪا قسم ٿيندو آ مال جو جنهن کي ڳلن ۾ هيٺئون لڙڪا ٿيندا آهن. انهن جي لاء چيس پئي ته منهنجو اوڏهين من موهيل آ، تنهنجون هي ڳالهيون ڪونه وڻن. منهنجو من موهي وڌو عمر او لڙڪن، کائن پيئن خوش ٿيان جي عمر او لڙڪن. ٻيو نمبر او لڙڪن يعني او لڙ ڪن جنهن کي بچائن، اسان سنڌي ۾ ان کي چوندا آهيون ته اولڙ ڪن يعني کائي ڍؤ ڪري بعد ۾ بچائي اٿن ان کي اولڙ سڏيو ويندو آ. پر وڻي سو وجود کي جي عمر او لڙڪن، جڏهن پوياڙي جو ٽئم ٿئي، هوڏانهن مال جي موٽ ٿئي هيڏانهن وري انهن جا ڦر ٻيڪون ڪن، اهو هل ڌمچر ٿي پوي، سو چيس پئي ته جيڪي تنهنجون منهنجا ڪن ڀرن ٿيون، اهو ڪونه وڻي، اهو جيڪو مارن وٽ مون ٻڌو آهي، اهو مون کي وڻي ٿو. وڻي سو وجود کي، جي عمر او لڙڪن، جي اهو لڙڪن اهو وڻي، هي نه. سائين چوٿين نمبر تي جيڪا سٽ آهي، اهو چئي پيو ته سي ٿي ساريان سڱرين تي جي عمر او لڙڪن. جڏهن نه موسم ٿيندي آهي سڱري جي، ان وقت ٻڪريون اڳيان پير مٿي وڻ تي رکي، پوء وات سان پٽيو سڱرن کي کائن، انهن کي چئبو آهي يار اهو هوڏي لڙڪئي ٿي، يعني اها لڙڪي جيڪا اها وڻي. سي ٿي ساريان سڱرن تي جي عمر او لڙڪن، ڪيون لاٽون عمر او لڙڪن، تنهنجي نير ۾ نظر چوي. منهنجي اکين کان لاٽن لڙڪن جون لاٽون هن، جيڪر موڪل ڏي ته آئون ملهير وڃان. واهه نظر محمد واهه. سائين بيت عرض آهي، سر عمر مارئي ۾ جڏهن مارئي قيد ۾ هجي عمر جي ۾، تڏهن ان جو ڪو سنگتي ساٿي ڪونه ٿئي، پوء ڪنهن ڪانء کي ڏٺائين، پکي کي، ان کي چوي پئي ته ڪانگل اچ ته تو ڏيان هي نئون نياپو، مارون مٽ ملهير جو جي ڪانگل گڏجئي ڪو، سڻاء سنيهو سانگيء کي حال منهنجو هو، وڃي چئج وو ته مارئي اڄ مري وئي. پر ڪانگل جواب ڏئي چيس ته مارئي تنهنجي مرڻ جو قصو ناهي ڪوئي، تون جيئري جهان ۾ آئون ڪيئن رڙهان روئي، ڪو جي ڪئي ڪوٽ مان مون سر کڻي سوئي، ته آئون پل پوئي ڪوڙو پيو ڪوٺائجان. وري اتي مارئي چيس ته ادا ڪوڙو ڪين ڪوٺائي بي حال ۾ تون هينء، ته ڪيون منهن ملهير ڏي ٿي روئي راتو ڏينهن، نڪي کائڻ خوشي جو نڪي ترسڻ تيئن، ادا احوال ايئن منهنجو ني ملهير ڏي. چيس هائو، مون جي وڃان ملهير ڏي ڏس روئي تنهين جا رنگ، ڪاڏهون عمر ڪوٽ جي هن دڙيون تنهين دنگ، نير ٿن نظر چوي يا جهوپا منجهه جهنگ، بين وڄائن برن ۾ يا چونگارن چنگ، پائن پٽ پوشاڪون يا الفين اوڍن انگ، کائن انب انار يا ميڙن ساڪر سنگ، اس ۾ جهلن امنگ يا ويهن وڻن ڇانو ۾. واهه نظر محمد واهه. پر منهنجا سائين محبوب مديني واري سردار جي شان ۽ اطهر ۾ بيت عرض آهي ته زلف سياهه تي نينا نرگس لب گلابي لال ٻهون آپو آپي سونهن سهڻي سرخي دين مجال ٻهون زور الاهي شور مچاون جلوي جوش جمال ٻهون سن ستاري سونهن سهسين گب گب بيگم ٽال ٻهون هسڪر دليان کس جاندا اي دلبر دل دلال ٻهون ولنين عجائب چين بخشيندن ڪثرت قرب ڪمال ٻهون قابل عاقل قيد ڪريندي چشمان the اي چال ٻهون ڀروان نازڪ برهه بڇاون پهلي چند هلال ٻهون انگ سٻاجهي رنگ ڀري the نازڪ نت نهال ٻهون هٿڙا چاوي سج شرماوي بالا راز بحال ٻهون. واھ. واه ادا واه. همت حشمت حسن حقيقي همسر نه ڪوئي حال ٻهون ونڊ ونڊيندا والي سڀ ڪون خوش رکين چا خيال ٻهون چا بار امت دا سر تي آيا لوڪان دا لڄپال ٻهون بي حال اتون چا ڀال ڪري او راڄان دا رکوال ٻهون نظر محمد نينهن اساڏا شاد رکي رب شال ٻهون هيڪر آوي آن ڪراوي وارث آپ وصال ٻهون وت قبر حشر تي ڪون ڪريسي جوڙ جواب سوال ٻهون. واه ادا نظر محمد سبحان الله واه سائين واه واه سائين واه هي ته توهان سگهڙائپ جا واهڙ وهائي ڇڏيا سبحان الله واه جو ڪجهه ٻڌايو اٿو. مھرباني. اڄ ڪجهه ايترو ئي وري ايندڙ پروگرام ۾ ڪنهن ٻئي سگهڙ ساٿي سان گڏجي ڪري ۽ توهان کي رهاڻ ڪچهري ٻڌائينداسي تيستائين يارو ياري مالڪ واهي.